سپریم کورٹ ءَ گوادر ءِ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ درخواست ءِ ضمانت ءِ سرا بلوچستان سرکار ہوار فریق نوٹس داتگاں۔ جسٹس سردار طارق ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ دو باسکی مولانا ہدایت الرحمان ءِ درخواست ءِ سرا ضمانت ءِ سرا کیس گوش داشتگ۔ جسٹس طارق مسعود ءَ جست کتگ کہ اے کیس چون جوڑ بوتگ؟ وکیل کامران مرتضی ءَ گوشتگ کہ آئی ءَ گوادر ءِ آپ ءِ جیڑہ ءَ تحریک ءِ سروکی کتگ، کوش ءِ ویل ءَ گوں آئی ءَ ہچ وڑیں سیادی نیست، آئی ءَ پہ مہلوک ءَ آپ لوٹتگ۔ پی ڈی ایم اے بلوچستان ءَ ترندیں ہور ءُ گوات ءُ ترونگل ءِ بابت ءَ الرٹ شنگ کتگ، مروچی ءَ بگر داں شمبے ءِ روچ ءَ ترندیں ہور ءُ ترونگل رچگ ءِ گمان ایں۔ پی ڈی ایم اے ءِ ردا ترندیں ہورانی سبب ءَ ہار ءِ جاور ودی بوت کناں۔ پی ڈی ایم اے ءَ درستیں ڈپٹی کمشنرز الرٹ شنگ کتگاں۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، پاکستان شنگھائی تعاون تنظیم ءَ باز ارزشت داں۔ منی ہندوستان ءَ روگ اے گپ ءِ ثبوت ایں کہ پاکستان ایس سی او ءُ آئی ءِ باسکانی چینچو ارزشت دنت۔ ایس سی او ءِ دری کارانی وزارت ءِ دیوان ءِ نیام ءَ باسکی ملکانی دری کارانی وزیراں گوں گند ءُ نند ءِ وداریگ آں۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ گوستگیں 4 سالانی نیام ءَ ملک ءِ معیشت ءَ باز تاوان رستگ۔ دیمروئی بجٹ ءِ نیمگ ءَ دلگوشی دئیگ نہ بوتگ، مارا وتی برآمدات گیش کنگی آں۔ ہار ءِ سبب ءَ پاکستان ءَ 30 ارب ڈالر ءِ تاوان بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ صدر ءُ پنجاب ءِ پیسریگیں سروزیر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ خواجہ آصف ہمروچ زاہ ءُ بد کاں، اے آئین ءِ ہلاف ورزی کنگ ءَ ایں۔ شریف کہول بدنیت ایں، اے مردمانی ہلاف ءَ دروگیں ایف I R درج کنگ ءَ باز زاناں۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عدلیہ ءِ احتساب ءِ واستہ تیوگیں ایوان ءِ کمیٹی جوڑ کنگ بہ بیت۔ جسٹس منیر ءَ بگر داں استیں عدلیہ ءَ آئین ءِ دستمانجنی کنگ ءِ معاملہ گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ پارلیمنٹ ءُ سپریم کورٹ ءِ غیر اخلاقی مداخلات بند کنگ بہ باں۔ قومی اسمبلی اپوزیشن لیڈر راجہ ریاض ءَ گوشتگ کہ اسپیکر ہچ وڑے ءَ سپریم کورٹ ءِ دیوان ءِ ریکارڈ مہ داں، سرکار ءُ اپوزیشن دوئیں ترا گوں ہمکوپگی ءَ اوشتاتگاں۔ پی ٹی I ءِ سروک جعلی ٹکٹ بہا کنگ ءَ آں، ثاقب نثار ءِ چک ءِ آڈیو دیما اتکگ۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ بنجاہی وزیر جاوید لطیف ءَ گوشتگ کہ پیسریگیں ءُ انوگیں ججانی پلاٹانی تفصیل لوٹائینگ بہ باں۔ پارلیمنٹ ءِ دیما برے یک ادارہ ئے اوشتاتگ، اے ادارہ پارلیمنٹ ءَ ترس ءُ بیم ءِ آماچ کناں ءُ سمجھوتہ ءَ لاچار کناں۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ اے وہد ءَ مافیا چیف جسٹس ءِ پشت ءَ کپتگ۔ مافیا ءَ سپریم کورٹ بہر ءُ بانگ کتگ، آئین پادمال کنگ بوگ ءَ ایں۔ گچین کاری 90 روچانی توکا بوگی بوتگ، بلے اے گچین کاری ءَ تچگ ءَ آں۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ 14 مئی ءَ گچین کاری کنائینگ ممکن نہ ایں۔ الیکشن کمیشن ءَ 8 اکتوبر ءِ تاریخ داتگ، اے تاریخ مناسب ایں۔ پنجاب ءُ کے پی کے اسمبلی پروشگ بوتگ ءُ پندل سازگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ گوں سرکار ءَ گپ ءُ تران کنگ ءُ گچین کاری ءِ تاریخ ءِ سرا ڈیڈ لاک برجاہ ایں۔ ما گوشگ ءَ ایں کہ اگاں یکیں روچ ءَ گچین کاری باں، گڑا 14 مئی ءَ اسمبلی پروشگ بہ باں۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ تیوگیں ملک ءَ یکیں روچ ءَ گچین کاری کنائینگ ءِ سرا تفاق بوتگ، اے بحران ءِ گیش ءُ گیوار کنگ ءِ یکیں راہ سیاسی گلانی نیام ءَ گپ ءُ تران کنگ ایں۔ اے وہد ءَ ملک سیاسی، معاشی ءُ آئینی جنجالانی آماچ ایں۔ سیاسی کش ءُ چیل ءِ سبب ءَ ملک ءِ معیشت تباہ ایں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون حماد اظہر ءَ گوشتگ کہ اسحاق ڈار ءَ 1971 ءِ گران نیادی ریکارڈ ہم پروشتگ، ضلع شاہ ءَ پولیس کارندہ ءَ کشتگ۔ پولیس ءِ یک نیمگے گوشگ ایں کہ ضلع شاہ ویل ءِ سبب ءَ بیران بوتگ، دومی گوشگ ایں کہ ضلع شاہ حماد اظہر ءُ عمران خان ءَ کشتگ۔ کوئٹہ ءَ بلوچستان ہائی کورٹ ءَ اے اعتراض سر بوتگ کہ پی ایس ایل ءِ نمائشی میچ ءِ 11 کروڑ صوبائی ہزانگ ءَ چہ پرچا ہرچ ءُ درچ کنگ بوتگ؟ اے ہرچ کجا کنگ بوتگ اَنت؟ فروری ءِ ماہ ءَ بوتگیں نمائشی میچ ءَ گوشتگ ہمے بوتگ کہ 11 کروڑ ہرچ کنگ بوتگ۔ درخواست گزار ءَ گوشتگ کہ بلوچستان ءِ لیب ءُ گوازی ءِ پڑ تباہ اِنت۔ مستونگ شہر ءَ دزی ءُ بے ایمنی ویلانی تہا گیشی آہانی، مہلوک عدم تحفظ ءِ شکار اِنت۔ روچ رحمانی ءَ دز دکان ءَ لٹ ءُ پل کناں۔ مستونگ ءَ دزی ءُ ڈونگی ءِ سبب ءَ تاجر برادری پریشان اِنت۔ آہاں لوٹ کتگ کہ اگاں مارا تحفظ دئیگ بہ بیت۔ پاک ایران ءِ سیمسری دمگ ردیگ مند ءَ جوائنٹ بارڈر مارکیٹ مند پشن ءِ افتتاحی مراگش برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ صوبائی سیکرٹری انڈسٹریز اینڈ کامرس ڈاکٹر اکبر حرفیال ءُ اے دگہ ساڑی بوتگ اَنت۔ صحبت پور ءِ دمگ جروار پل ءِ دمگ ءَ بگٹی قبیلہ ءِ دو ٹولیانی نیام ءَ تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ ءُ یکے ٹپی بوتگ۔ لاش ءُ ٹپی سول اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ ویل ءَ پد سلاہ بندیں مردماں تیرگواری کنوک ءَ تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگ اَنت۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں احوالکار جنجالانی آماچ اَنت۔ بلوچستان ءَ راستی ءِ نبشتہ کنگ ءُ جیڑہانی دیما آرگ احوالکارانی واستہ مزنیں جنجالے جوڑ بوتگ۔ بلوچستان ءِ نگیگیں جاورانی تہا احوالکار چے وڑا وتی توار ءَ برز کناں، ایشی ءَ احوالکار ابید دگہ کس زانت کت نہ کنت۔ لاڑکانہ ءَ چندے ماہ پیسر 200 کلدار بہا بوؤکیں ٹماٹر سیرے 10 کلدار ءَ۔ ہندی سطح ءَ مزنیں کساسے ٹماٹر ءِ گیش کشگ ءِ سبب ءَ ٹماٹر سیرے 10 کلدار بہا بوگ ءَ اِنت۔ چریشی سبب ءَ زمیندار ءُ دہکانکاراں مزنیں کساسے ءَ تاوان بوگ ءَ اِنت۔ کوئٹہ ءَ کانگو وائرس ءِ تصدیق بوگ ءَ پد سرکار ءِ نیمگ ءَ چہ کانگو وائرس ءِ وارڈ جوڑ کنگ بوتگ، آئسولیشن وارڈ جوڑ کنگ بوتگ، دانکہ اے وائرس گرودار کنگ بہ بیت۔ فاطمہ جناح اسپتال ءِ ڈاکٹراناں ہائی الرٹ کنگ بوتگ۔ جیکب آباد ءِ دمگ جاگیر ءَ بلوچستان پولیس ءِ شش کارندہانی کشندہانی دزگیر نہ کنگ ءِ ہلاف ءَ مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ آہاں گوشتگ کہ آپریشن ءِ نیام ءَ ایس ایچ او مولا داد دمگ ءِ مہلوک ءَ زوراکی کنگ ءَ اِنت۔ یک ہفتگے گوستگ پولیس انگت ءَ کارندہانی شہید کنوکیں گینگ ءِ دیما بے بس اِنت۔